بيزنس نخد جمر بوز انفست تقبل نايو مراقات عنا نمحلاوك انفستيجيت كاتفل مريكو زي اعتقد أنا سأمر بريوس علىه إلكي وي إلكا خطفل الدم 100 بليون زأخلو نيرون أبو أمره خلو سبتكو زدن نقفو طريقو لذي إسخاد عن أمره خطقات أصرمبر أمره خنا أخاخو قات أصركا سلطان يتحبو سخو أدن نقفو طريقا بكا سخو أدن نقد فطرتي سلام كبرات أحواتحات كما يكنيكم عوت هايلي ناي سنة لبونا بعلمويا كاب كلنتاوي لوطي channel سامنتكم كمين يرو كنياتكم كل ده حندي أنا إكزابير مسكن سلام كني اللخو سخونكا سلام كتكونوا لي بعلمو التسفاي راينبال نلوم عنتي حزيار قريبا زلوخو أرستي حموشت عدن نقطي حلقتات ناي أمرو زبلي بالك እዚኣቶም ዘማ ደነቕቲ ሓይልታት ወይ ኣደነቕቲ ሓቀታት ናይ ኣእምሮ ንምንታይ ነዚ ከቕርቦ ተገዲደ እንተዳኢልኩም ናይ ኣእምሮ ሓይልና ብዝግባእ እንተዳ ክንርድኦ ኽኢልና ከነባኽኖ እንኽእለሉ ጊዜን ከነባኽኖ እንኽእለሉ ኣጋጣሚን የለን ኢለ ስለዝኣምን እየ ግን ብልክዕ ናይ ኣእምሮ ሓይሊ ወይ ከዓ ጊፍት ናይ ኣእምሮና ካፓሲቲ ዘይምርዳእ ክኸውን እውን ይኽእል እዩ ويكا أتطقما ناي أمورو سلازي فلتنا لون كخوني خيليو أب كمزا عينت وركات ولا حانت اللوتي أب زي بلو تداقاقا من عسل تشاون زخوني هيوات نمبر سلنا إلا سلازا حسبي سلازي زيادة سلا أمورو كنقدس كنجمر سلا حساب كنقدس كنجمر كلنا زيادة سلا هيوات كنقدس جميلنا لنا ماري سلا زخوني مبزاحتي ريسيرش زكايدا بعالم ويكا مبزاحتي يوم سباتا بعالم زبزح جزيهم أمنتا يمزح الفون تدايلنا أب external زخونة world I love it by the way سلا external world research مكيادن deep زخونة discovery مكياد بتعمل سفوتو جن معرتي ندقاوي عالم نفولتو زلنا عمرنا خا معرك كندو جينا كنفلت أي قبعنا زبزح حسب جن كاب أمرون كاب هيوتن وسع يرسل سلا بوليتيكا كتنتن سوم حدث سلا فقر كتنتن سوم حدث سلا وسيب كتنتن سوم حدث سلا تاريخ كتنتن سوم سلا فيزيكس تعامي أنالايز كجبت سوم سلا أستروفيزيكس سلا ناسا سلا مارين ساينس سلا everything سلا ناتشورال ويكازين ناتشر زبال نجار سلا أيمروجن سلا هيوتخ متخلق خدن ولا حنت كتنتن الكايكلني لازم تأخذ جنزب هيوت ود سب أمره ود سب ترسعو قال أوت نجاتهم زبز صحة جزنا نطفئ لهم ويكا إنفست نقبل زلنا كاب أكلاتنا كاب هيوتنا وز أزخنا نجاري يكون عندي نأمره وتعنا خاكو إنفست أي تكبرني خاكو نأكله وتعنا خادم دكتور سعودي بس إنفست قبل كندي جنزب أو شيء خمالتي بيزنس نخد جمر بس إنفست قبل نأمره خات عنا نمحلاوك إنفست كير كاتفل نيسنو لبونا خاطئنا نمحلاوك إنفستيجيت كتفلطرو كم تنا أكلات كتمجبيو زلقي تطعمو كم تصبو كراون تتخدنيو زلقي كم تكوسموتيكس تفل عليه تتأمل زلقي نأمريكو زي اعتقد ساعة أنا سأمر بريوس علىه إلكي وي إلكا خطفل الدوم نبالي سلازي لو ما أنتي حموش تحققات حيزي قريبة زلقو نزل لما أنت زقرب زلخو ريسيرش مبزحته أب ستانفورد يونيفرسيتي كم هون ناشنال ساينس فاونديشن زقرب مصنعتي حزلكم مصزلخو مالتي اتني مجمرتا بهصان كنجمرينا ني مجمرتا ني أمرو حيلي ويكا مستيراوي ني أمرو استدغوله كاباسيتي بنا هصانات سكنجمر قدمنا مجمرنا ግን ህፃናት ጻዕዳ ኮይኖም ድዮም ዝውለዱ ጻዕዳ ወረቀት ኮይኖም ድዮም ዝውለዱ ويس استوصلنا نجر حزمنا نابز عالم الزموت هزانا تالكم يكون تحزوزكم صعدا ورقات دي ويس قال نجر حزمنا نابز مدر الزموت له ولا نحنا نجزا استخمت خلنا بعدو خوينا دنا نمص ويس قال نجر تسكيمنا اينا دمان شتانه يدينا نخنللي ويكا نخنبك زخلنا زخونه نجر تسعيننا ديو ابليكيشن تسعيننا دنا نابز مدر نمص ويس بعدو خوينا نمص زبل اسكي افتحت كومنت كده فليكم لذي انا جن حدا خابتم هصانات بادو كوينم ايكونن زولدو خاب زبل مالتي
ስለምንታይ ህፃናት ነቲ ኣብ ማህፀና ዲኦም ከሎ ገና ክቃሳቀሱ ዘኽእሎምን ሽታ ነዲኦም ክፈልጡ ዘኽእሎምን ሜንታሊቲ ሒዞም እዮም ዝውለዱ ካብ ዝብሉ ሰባት እዮም ስለዚ እምበኣር ናይ መጀመርታ ኣደናቂት ዝኾነት ሓቂ ሓደ ህፃን ክውለድ እንከሎ 100 ቢልዮን ኒውሮንን 100 ሚሊዮን ኮኔክሽን ኦፍ ሲናፕሲስ ሒዙ እዩ ዝውለድ ትብል እያ ክንደይነት ይኹም እዚኣ ሰሚዕኩም ማ ትፈልጡ እዚ ሓቂ ክንደይነት ይኹም ተገንዚብኩም ትፈልጡ ግን ሓደ ህፃን ክውለድ ከሎ 100 ቢልዮን ኒውሮን ኣብ ኣእምሮኡን 100 ሚሊዮን ኮኔክሽን ናቶም ንሳቶም ከዓ ኮኔክት ይገብሩ ማለት እዩ ልክ ከምዚ ኤሌክትሪክ ዋየር ጌርኩም ውሰድዎ ማዓርኩም ብኡ ዝኣክል ኖብል ዝኾነ ግሬስ ሒዚኡ ሓደ ህፃን ናብዚ ምድሪ እዚ ዝመፅእ ማለት እዩ ኒውሮን ክንብል ከለና እቲ ንኽትሓስብ ዘኽእለካን ኢንፎርሜሽን ሴቭ ዝገብር ኢንፎርሜሽን ዝኾነ ዳታ ምስ መፀውን ዝትርጉም ዋህዮ ወይ ከዓ ሰል ኣብ ኣእምሮ ዘሎ ኬሚካል እዩ ንኽትዛረብ ንኽትሓስብ ንኽትዝክር ስምዒት ንኽስማዓካ ዝገብረካ ፓርቲ ናይ ነርቨስ ሲስተም ሓደ ኒውሮን ተዘይሃልዩ ጠጠው ኢልካ ኣለኻ ማለት እዩ ስለዚ ክንዲዚኦም ዝኣኽሉ ኒውሮን እዮም ህፃናት ሒዞም ናብዚ ምድሪ ዝመፁ እዚ ኣደናቂ ሓቂ እዩ ስለዚ ህፃናት ምስ መፁ ግን እንታይ ይደልዮም ክንድኡ ዝኣክል ብዝሓት ስለ ዘለዎም ክንድኡ ዝኣክል ብዝሒ ስለ ዘሎ ጥራሕ ግን ክሓስቡ ይኽእሉ እዮም ማለት ግን ኣይኮነን እንታይ ኢና ዝደልዩ እንተልና ኢንቫይሮንመንት ይደልዮም ገና ምስ ተወለዱ ኮምፎርታብል ዝኾነ ወይ ከዓ ኮንቪኒየንት ዝኾነ ኦፕቲማም ኢንቫይሮንመንት ይደልዮም ምስ ተወለዱ ዝካናኾኖም ይደልዮም ንዞም ኒውሮን እዚኦም ገና ከይመቱ ከለዉ ንባዕሎም ንኽዘራረቡ ዘኽእሎም ኣከባቢ ቤተሰብ ኣደ የድልዮ እዩ ንሓደ ህፃን ማለት እዩ ስለዚ እዚ ክንዲዚ ዝኣክል ኒውሮን ዘለዎ ህፃን ምእንቲ ከይባኽን ገና ህፃን ምስ ተወልደ ኬር ክንገብሮ ክንክእል ኣለና ኣቦ ክፃውቶ ክእል ኣለዎ ዛንታ ክትነግሮ ክትክእል ኣለካ ሲምቦሊካል ዝኾነ ነገር ክትገልፀሉ ክትክእል ኣለካ ብሲምቦሊክ ዝርድኦ ህፃን እያ ዳስዋይ ኮ በጊ እንዳበልና ብስእሊ ዝተማሃርና ይቆም ለሚን ረጋቢት እኮ ብሲምቦሊክ ፊገር ዘለዎ ነገር እዩ ህፃን ክርድኦ ዝኽእል ተዛሪብካ ኣይሰማዓካኒ ንህፃን ከተረድኦ ተደሊካ ብምዃን ኢኻ ከተረድኦ ትኽእል መጀመርታ ንስኻ ንፉዕ ኣቦ ወይ ከዓ ተግባራዊ ኣቦ መኹን ሽዑት ህፃን ንዓኻ ካብቲ ተግባርካ ይኽርኢ ስለምንታይ ህፃን ዝበልካዮ ዘይኮነ ዝርድኦሲ ዝኾንካዮ እዩ ንሱ ዝርኦ ነቲ ዝኾንካዮ እዩ ዝርድኦ ንሱ ብምዃን ወይ ከዓ ብምስለ ስለ ዝርድኦ ህፃን ማለት እዩ ስለዚ ንህፃናት ዝያዳ ክንክን ክንገብረሎም ክንክእል ኣለና ብሰፍሐ ግን ካልእ መዓልቲ ክንመፅእ ኢና እታ ካልአይቲ ከዓ ሓደ ሓንጎል ናይ ወዲ ሰብ እስኪ ክሓተኩም ኣብ ከለና ሓንጎልን ኣእምሮን እንታይ ፍልልያ ኣለዎ ሓንጎልን ኣእምሮን ፍልልያ ኣለዎም ወይስ የብሎምን ኣለዎም እስኪ ኣብ ታሕቲ ኮመንት ክፅበዮኩም ሓሳባትኩም ግለፁ ለይኹም ስለዚ ኣእምሮን ሓንጎልን ይፈላለዩ ሓንጎል ብሬን ማለት እዩ ኣእምሮ ከዓ ማይንድ ማለት እዩ ስለዚ ሓንጎል ክንብል ከለና እዚ ፊዚካል ዝጭበጥ ዝርአ ኣብ ውሽጢ ስካል ሸኸና ርእሲ ኣብ ውሽጢ ዘሎ ዝጭበጥ ዝርአ ዝድህሰስ እዩ ኣእምሮ ወይ ከዓ ማይንድ ግን ሜንታል ፋካሊቲ እቲ ሜንታሊቲ ካብ ነርቨስ ሲስተም ዝምንጩ ሜንታሊቲ ናይ ሓሳባት ክህሎት እዩ ዘይርአ ዘይጭበጥ ዘይድህሰስ ኣካል ማለት እዩ ስለዚ እንታይ ክገልጽ ደለ ማለት ሓደ ህፃን ምስ ተወልደ ካብ ዝገርመኩም ቀልጢፍ እዩ ሓንጎል ዝበስል ንሕና ዶንጊት ኣይባዝ መስለና ምሽ ቀልጢፍ እዩ ንሕና ክንካናኸኖ እንተደኣ ክኢልና ንሕና ብልክዕ እንተደኣ ምቹእ ዝኾነ ኤንቫይሮንመንት ክንፈጥረሉ ክኢልና ዳስ ዋይ እኮ ኣብ ኣሜሪካን ጎት ታለንት ወይ ከዓ ኣብ ዝተፈላለዩ ህፃናት ኣዝዩ ኣሜዚንግ አንክሪዲብል ዝኾነ ኣቢሊቲ ዝፍፅሙ ዘለዉ ስለምንታይ ድዩ ገና ብህፃነቶም ከለዉ ዝተፈላለዩ ኢኖቬሽን ዝመፁ ዘለዉ ህፃናት ስለምንታይ ድዩ ኮንቪኒየንት ዝኾነ ኤንቫይሮንመንት ስለዝተፈጠረሎም እኮ ስለዚ ፕሊዝ ንህፃናት ሕጂ እውን ንገደስሎም ስለዚ ቀልጢፍ እዩ ሓንጎል ዝዓቢ ማለት እዩ ክሳብ ወዲ 5 ዓመት ኦልሞስት 9% ማለት እዩ 9% ናይቲ እኹል ሰብ ከምቲ ናይቲ እኹል ሰብ ናይ ሓንጎል ዕቤት ዘርኢ ሓደ ህፃን ተረዲኩምኒ ክሳብ 5 ዓመት 9% ናይቲ እኹል ሰብ ክውንን ይኽእል እዩ እቲ ህፃንና ንብል ዘለና ሕጂ ሕሰብዎ ወዲ 5 ዓመት ዳ ኮይኑ እዚኣ ማለት እንታይ ማለት ኣትልኩምኒ ፕሪስኩል ትበሃል ዕድመ እዚኣ መዋእለ ህፃናት ማለት እዩ ዳስ ዋይ ድሕሪ 5 ዓመት ናብ ቀዳማይ ክፍሊ ዝኣቱ ማለት እዩ ካብዛ ዕድመ እዚኣ ምስ ሓለፈ ካብዛ ዕድመ እዚኣ ምስ ሰገረ ቀዳማይ ክፍሊ ክጅምር
نريو مالس لمن تاي كاب بري اوبريشنال ستيج ناب operational stage of cognitive development سجلس لزلو مالتي إزين إيش إزين early childhood ينزل لسه كاب حدا عمد كسب شديش عمد هكذا زلوا نه مجمرتا نه هيس أنا نتيجة إذا قالت نه هيس أنا نتعدم the later childhood تبعي لا تقلت كاب شو حتى عمد كسب عسى حدا عمد زلا زين operational stage abstract زخانة نجر أيردوني جن concrete زخانة operate كجبر جن يجمر أمره خاص راح يجمريو كسر حقول لجن كمز كونكريت زخانة بمثلاو نجر أمبر abstract زخانة نجر تزاري كايجن أيردوني شعور فورمال زخانة operation تبع هاي الزجلات زم abstract زخانة كم بعد المثال ديمقراطي human right هايمانوت فقري تسفى زم ركعت نجارات مشالو إذا أتم كردو الجمهور ما أصل تلكم مني up to formal operational stage بس حيو إذا مالك كاب كل علم أصل تحدث حساب نلعب زولنا نجارات كله formal operational stage تبعيلو بفلا بياجت أمنا cognitive development زيادة السيرش صريح نروح مالتي لذي نهز أنا تكن قد وصلون كل على الناي جينا أمزلو الكاشلة كتب لهم يملكان جينا ود حمش عمت كله 9% ناي أمور يزبسل أو of course إذا أتونجن بو يبقى مالتها يكون 10% أما أستود أنت الكومني 10% ترفت كسر 25 عمت مالتي 25 عمت حدث full matured كويني بحال إذا المزن تايبان early adulthood stage of lifespan تبعي الكلات مالتي إذا تخلي عدنا حكيو سلازم لو ما أنت حزيهم ما تحزن برضه عدنا نقطي ناي أمره حكتات نسيهم يمثل نيرهم لذي أجد تسخين ترى أرخيبكم زي أرستي نتوم أبستفعل عليه يسولو حواتن أحاتن من تخلصهم شير لايك سبسكرايب كومنت بمقباركم ون بمتحباركم أي فلين ندابلكم زيادة جن أب كومنت خصو بيوكم أجد تسخين ترى أرخيبكم مزر استي بستفعل عليه مقدركم مجرد من تخر مالتيو أبز مزلو سامنتي بساب كساب بخال عينت نرخب سناي زبلو كلنا أخم تشاو